وكذلك، اسی طرح، زين، مزین کیا ہے، للمشركين، لكثير من المشركين، بہت سارے مشرکوں کے لیے، رب کو شریک کرنا، اپنی اولاد کو قتل کرنا، شركائهم، جو ان کے شریک ہیں، ليردوهم، تاکہ ان کو ہلاک کر دیں، وليلبسوا عليهم دينهم، خلط ملط ہو گیا ہے ان کے اوپر ان کا دین، ولو شاء الله، اگر اللہ تعالیٰ چاہتا، ما فعلوه، تو نہ کرتے اس کو، فذرهم، آپ چھوڑ دیں، وما يفترون، جو وہ کچھ کر رہے ہیں۔ پچھوں اللہ تبارک و تعالیٰ نے شرک دا تذکرہ کیتے کہ مشرک لوگوں دا عقیدہ ہے کہ اللہ تعالیٰ دے واسطے حصہ کڈھیندے ہن، اپݨے شریکیں دا وی حصہ کڈھیندے ہن۔ جیڑھے ویلے اللہ تعالیٰ دا حصہ شریکیں دے نال مل ونڄے تو آہدے ہن، اے ہٹا گھنو، اللہ تعالیٰ محتاج کائنی۔ جے اللہ تعالیٰ دے حصے چوں شریکیں دے حصے مل ونڄے ہا تو ول آہدے ہن، ایکوں ہٹاوݨ دی ضرورت کائنی کہ اے اللہ تعالیٰ دے محتاج ہے۔ اڄ دی آیات مبارکہ دے اندر اللہ تبارک و تعالیٰ ہک انہاں دے ٻیا غلط عقیدہ تے غلط نظریے کوں بیان کریندے پن کہ مشرکین لوگیں دا عقیدہ اے ہے، سوچ اے ہے کہ جیڑھے ویلے 10 پتر تھی ونڄے نا تے 10واں جیڑھا پتر ہے اوکوں اللہ تعالیٰ دے رستے تے قربان کر ݙیندے ہن، اللہ تعالیٰ دے رستے کوں کوہ ݙیندے ہن، ایکوں ذبح کر ݙیندے ہن۔ اے انہاں دا غلط نظریہ ہے۔ جیڑھے ویلے آپ صلی اللہ علیہ وسلم دے والد پیدا تھئے حضرت عبداللہ، تو اے جیڑھا ہئی عقیدہ لوگ مشرکین دا کہ انہیں کوں ذبح کیتا ونڄے۔ تو انہیں مطابق آپ صلی اللہ علیہ وسلم کے ابا جان کوں ذبح کرݨ واسطے گھن ڳئے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم دے بوئے آیاں، یعنی حضرت عبداللہ دیاں بھیݨیں روکیاں نے کہ ایکوں ذبح نہ کرو، ہنے بدلے اساں 100 اٹھ ݙینے سے، انہیں کوں ذبح کر ݙیو۔ جنہی وجہ توں 100 اٹھ ݙتو نے، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی جان کوں بخش ݙتا ڳیا۔ تو انہاں دی اتنا غلط سوچ، غلط نظریہ کہ اپݨی اولاد کوں قتل کرݨا، اپݨی اولاد کوں ذبح کرݨا، جے اللہ تبارک و تعالیٰ نے جے ݙتی ہے، اوکوں قتل کرݨا، تو اے غلط سوچ، اے غلط نظریہ ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ اے جے لوگ کم کریندے پن نا مشرک اپݨی اولاد کوں قتل کرݨ واسطے، اے کم ٹھیک کائنی۔ ہیں وجہ توں اپݨی اولاد کوں قتل کریندے، ليردوهم، تاکہ انہیں دا جیڑھا نسب ہے اڳوں تے نہ چلے، اے نسب انہیں دا تباہ تھی ونڄے، ہلاک تھی ونڄے، اڳوں تے نسل نہ چلے۔ اڳے اللہ تعالیٰ فرمیندے، وليلبسوا عليهم دينهم، جیڑھا اے لوگ اپݨے آپ کوں دین جیڑھا اپݨا سمجھدے ہن، انہیں دا جیڑھا دین ہے، اپݨے دین دے اندر خلط ملط ہے، انہیں دا کوئی حقیقی دین کائنی۔ اپݨے دین دے اندر خلط ملط تھئے ودن، اپݨے دین کوں صحیح طرح دے نال جیڑھا دین ہے، جیڑھا میری طرفوں آئے، جیڑھا اللہ تعالیٰ دی طرفوں آئے، جیڑھا آپ صلی اللہ علیہ وسلم نے سمجھایا، اوکوں نہیں اپݨیندے، اپݨا دین بݨی ودن، اپݨا مذہب بݨی ودن، ہݨ تے چلدے ودن، جیڑھا کہ ٹھیک ہے نہیں۔ ولو شاء الله ما فعلوه، اگر اللہ تعالیٰ چاہوے تو اے کوئی نہ کر سڳن، یعنی کجھ وی کم، اے شرک نہ کرن، غلط کم نہ کرن، اگر اللہ تعالیٰ چاہے تو اے کجھ وی نہیں کر سڳدے۔ لیکن اللہ تبارک و تعالیٰ کہیں کوں مجبور نہیں کریندا۔ اللہ تبارک و تعالیٰ نے انسان کوں اختیار ݙتے، فمن شاء فليؤمن ومن شاء فليكفر، چاہے ایمان گھن تے آ ونڄ، چاہے کفر اختیار کر، میں تیکوں اختیار ݙے ݙتے، میں تیکوں طاقت ݙے ݙتے، نیکی وی توں کر سڳدی، برائی وی کر سڳدی، تیرا اختیار دے اندر ہے۔ ول میں سمجھاوݨ واسطے اپݨے پیغمبر وی بھیجیم، اپݨے کتاباں وی نازل کیتیم، اور ہر دور دے اندر حق بیان کرݨ والے وی بھیجیم، تاکہ توں سمجھ سکے کہ حق کیا ہے، باطل کیا ہے، اچھا کم کیا ہے، برا کم کیا ہے۔ جیڑھا انہاں نتیجہ وی رکھیم کہ اچھا جیڑھا کم کریسی اوکوں کیا بدلہ ݙیساں، جیڑھا برا کم کریسی اوکوں میں کیا بدلہ ݙیساں۔ اے سارا کجھ میں واضح بیان کر چھوڑیم۔ انہیں باوجود وی انسان اگر برائی دی طرف ونڄے تو او اپݨے آپ کوں نقصان ہے سٹݨ والا، ٻیا کہیں دا نقصان نہیں کرݨ والا۔ فذرهم وما يفترون، اے پیغمبر، انہیں لوگوں کوں چھوڑ ݙو، اگر تہاݙی ڳالھ نہیں منیندے تو انہیں کوں چھوڑ، اے اپݨا کم کرن، تساں اپݨے کم کرو، انہیں دے کم وچ خلل نہ سٹو۔ جیڑھے ویلے تساں سمجھائے وے، اپݨے میرے احکام وی بیان کیتے وے، معجزے وی ݙٹھے نے، ہن باوجود وی اے نہیں چھوڑیندے پئے شرک کوں، تو انہیں کوں چھوڑ ݙو۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ہم سارے کوں شرک دی بیماری کول محفوظ فرمائے۔